السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں، بھراواں کوں اپݨی حفظ و امان وچ رکھے، ساݙی دعا ہے۔ تو دوستو، سوشل میڈیا دے اتے تساں کھول کے ݙیکھو، اڄ کل سندھ دے وچ جتنا ظلم تھیندا پئے نا، سوچ توں ہی ٻاہر ہے۔ ڈاکو راج اتنا زیادہ تھی ڳئے کہ بندہ آہدا ہے بھئی جنہاں نا کل دنیا جہان دے جتنے ڈاکو ہن، او سندھ دے وچ ہن۔ خاص طور اس ٹائم انہاں دا جڑا ٹارگٹ ہے، او ڈرائیور ہن، جڑے مزدور ہن شودے۔ کل ہی ہک دولت پور دے کول ڈرائیور جاوید نیازی کوں ݙکا نے، کچے کھوہ the driver ہے شودا، 18، 19 سال اس دی عمر ہے۔ اس کوں فائر مارے نے۔ یار، میں ویڈیو ݙٹھی ہے، بڑا افسوس لڳا ہے۔ 1.5 گھنٹہ او بندہ روڈ دے اتے تڑپدا رہیا، 1.5 گھنٹہ۔ گݙیاں والے آندے ہن، نالوں ٹپ کے لڳے ویندے، ݙیہدے ہن بھئی بندہ زخمی پئے۔ کہیں کوں اتنی توفیق نہیں تھئی کہ او اوکوں ہسپتال پہنچاون چا۔ 1.5 گھنٹے توں بعد او شودا جنہاں تڑپ تڑپ کے اس جان ݙتی ہے۔ یار، کیڑھا قصور ہے اس غریب دا؟ 25، 30 ہزار روپیہ اس دے کول نکلا ہوسی، یا اس دا کوئی 25، 30 ہزار دا موبائل ہوسی۔ کوئی ݙیہاڑ خطا نہیں، جنہاں مورو دے کول، دولت پور دے کول اتھاں واردات نہ تھئی ہوئے۔ کوئی ایسا ݙیہاڑا کونی۔ 30، 30، 40، 40 ڈاکو کٹھا روڈ دے اتے آندا ہے۔ گݙیاں کوں پہلے فائر مریندن، برسٹ کریندن ٹائر انہاں دے، اس توں بعد ڈرائیوراں کوں مریندن، کٹیندن، ڈرائیوراں کوں اغوا کر کے گھن ویندن۔ جیڑھا تھوڑا ہک اڳوں یا آکڑے تاں اس کوں فائر مار ݙیندن۔ کتنے سارے ڈرائیور شہید تھی ڳئے۔ کوئی ادارہ کونی، کوئی قانون ناں دی کوئی چیز اتھاں کونی، لا اینڈ آرڈر ہے۔ ہݨ پوزیشن اے ہے کہ جیڑھے ݙینہہ کوں ڈرائیور شودے او نہیں چلدے، ݙر کول جو کوں ٹریفک پولیس والے کھاندے۔ راتی سفر کریندے بھئی چلو ٹریفک پولیس والے کول بچ ونڄوں، راتی اے ڈاکو پئے ویندے، ݙینہہ کوں او ڈاکو پئے۔ اے کیڑھے پاسے ونڄن شودے ڈرائیور؟ 20 ہزار، 25 ہزار روپے شوداں دی تنخواہ ہے، ٻچے یتیم تھیندے ویندن۔ کتنے ڈرائیور او ویڈیو بݨا کے اوندے ورثا در بھیجیندے بیٹھن کہ اے ݙیکھو جی، انہاں کوں ڳلو ننگا کر کے، انہاں کوں منجو ننگا کر کے، ٻنھ کے، ہنٹراں نال مار مار کے انہاں دی ویڈیو بݨیندے کھڑوتے۔ ہنی ٹریپ دے ذریعے کن لوگاں کوں اغوا بیٹھے کریندن، کوئی عورتاں دی آواز بݨ کے بندے سݙیندن، کوئی سستی گݙیاں دا لالچ ݙے کے ایہو کریندن۔ ظلم و بربریت دی انتہا ہے، کوئی ادارہ پچھݨ والا کونی۔ ہݨ پوزیشن اس ٹائم اے ہے کہ ساݙے پنجاب دے ڈرائیور جیڑھے سندھ بارڈر تے ویندن، بڑے خوف زدہ ہن۔ او ایویں سمجھیندن بھئی اساں انڈیا دے بارڈر تے پہنچ ڳئے ہیں، اڳوں مخالف فوج کھڑوتی ہے۔ چند مٹھی بھر لوگ ہن جنہاں یرغمال بݨائے موٹر وے کوں۔ ساݙے ادارے کتھن؟ زرداری صاحب تے بلاول صاحب کوں سیاست کول فرصت نہیں ملدی پئی۔ قائم علی شاہ، مراد علی شاہ جیڑھا ہے، تریجھی دفعہ وزیر اعلیٰ بݨ ڳئے، لیکن رٹ کونی گورنمنٹ دی۔ اتھاں سرعام ڈاکو آ ویندن۔ ہݨ روزانہ ݙیکھو، روزانہ دیاں وارداتاں، کتنیاں ویڈیوز جنہاں نال لوگ بݨا بݨا کے سٹی پئے، لیکن اداراں دے کن دے اتے جوں تک نہیں رینگدی۔ کوئی انہاں دا پرسان حال کونی۔ او آہدن ایہو حل ہے کہ اے ہڑتال کر ݙیون۔ اگر ڈرائیور ترے چار ݙیہاڑے ہڑتال چا کرن، پاکستان دا معیشت رک ویسی۔ بندرگاہ تے جتنی ترسیل تھیندی ہے، انہاں گڈز ٹرانسپورٹ تے تھیندی ہے نا، اگر اے رک ونڄے تے کیا کریسن؟ پورا پاکستان جام تھی ویسی۔ اس توں بعد ساݙے ادارے حرکت دے وچ آسن۔ پولیس آلاں دی تاں کھٹی ہے کونا اتھاں۔ سندھ آلاں دے ٹوٹلی طور تے کونی۔ ایہو حل ہے کہ رینجر اتھاں آپریشن کرے، چند مٹھی بھر ہن، رینجر دے کوں کیڑھی دیر لڳݨی ہے؟ ہیلی کاپٹر نال پہلے سارا جنہاں اعلان کراون، ڈاکوآں کوں 24 گھنٹے the time ݙیون، نہیں تے 24 گھنٹہ توں بعد یقین کرو گن شپ ہیلی کاپٹر دے نال فنا کر کے رکھ ݙیون۔ چند مٹھی بھر لوگ ہن جنہاں سارا اے ڈرامہ بݨایا ہوئے۔ ہݨ رات دولت پور دے وچوں ہک گݙی اغوا کیتی نے، ڳٹھاں دی لݙی ہوئی، کروڑاں روپے مالیت دی۔ اے تاں جیڑھے گݙیاں دے ٹائر برسٹ کریندے، لکھاں روپے دے ٹائر ہن، شیشے انہاں دے تروڑ ݙیندن۔ کروڑاں روپیاں دیاں مالکاں دیاں گݙیاں کوں اے برباد کر ݙیندن، کنہاں گݙیاں کوں الٹا سٹیندن، کنہاں کوں اغوا کر کے گھن ویندن۔ پچھݨ والا کونی انہاں کوں۔ ساوں ڈرائیوراں کوں میں تاں ایہو مشورہ ݙیساں کہ بابا ݙینہہ کوں چلو، شام ویلے 6 وڄن گݙیاں کوں کھڑا ݙیو۔ اڳ بابا کھڑیاں وے، ولا سویرے 8 وڄے جیڑھا نا گݙی کوں سلا مارو، اس توں راتیں تساں چلو ہی نہیں۔ تہاݙی زندگی کول کیڑھی شے چنڳی ہے؟ نکے نکے ٻچے یتیم تھیندے ویندن، سوہݨے سوہݨے جوان ٹردے ویندن۔ ہݨ ݙسو، انہاں دا کوئی، انہاں دا ماء پیو کونی، انہاں دے بھیݨ بھرا کونی، انہاں دے ٻال ٻچے کونی، انہاں دے تاں گھر ہن نا۔ کیݙے سوہݨے سوہݨے چھوہر جیڑھا نا تساں ڈرائیوراں کوں جیڑھا نا مریندے ویندے وے، کوئی پچھݨ والا ہے؟ ساری اداراں کول گزارش ہے کہ مہربانی کر کے اس قتل و غارت کوں روکو۔ اگر نہیں روک سڳدے تے یقین کرو کہ تہاݙی گڈز ٹرانسپورٹ رک ونڄݨی ہے، پاکستان دی معیشت جام تھی ویسی۔ اور میری ڳالھ ݙیکھ گھنو، اے ݙو چار ݙیہاڑاں دے وچ اے پہیہ جام ہڑتال کریسن۔ کیونکہ ہݨ کوݨ موت دے منہ چ ویندا ہے؟ ہݨ کوئی بندہ جیڑھا ہے، ہݨ مالکاں کوں کتنے بندے ڈرائیوری چھوڑ ݙتی ہے۔ انہاں مالکاں کوں آکھیا، بابا ساݙی جان نہیں کٹدی، اساں نہیں چلیندے گݙیاں۔ انہاں گݙیاں کھڑا ݙتیاں۔ ہوٹلاں والے ویران تھی ڳئے ہوٹل، ہوٹلاں والے روندے ٻیٹھن بھئی گݙی کونی، اساں کیا کروں؟ کہیں دے اخراجات پورے نہیں تھیندے پئے ڈاکوآں دے پچھوں۔ کتنے کاروبار تباہ تھیندے پئے ہن۔ مہنگائی دا ہک طوفان آ ویسی اگر جیڑھا نا اس چیز کوں نہ روکا ڳیا تاں۔ لیکن سارے ادارے جیڑھا نا انہاں کول ٹائم کونی، ساری پولیس کول ٹائم ہی کونی۔ سندھ پولیس کے ٻیٹھی کریندی ہے؟ یقین کرو اگر اتھاں ڈی پی او احمد محی الدین ڈی جی خان والے بہت قابل ڈی پی او ہے، انہاں ڈی پی او کوں بھیڄن چا تے سندھ آلاں ڈاکوآں کوں آکھائے بھئی تساں جیڑھا نا بھائی او ݙیکھݨ آ کے لوٹ مار ݙیکھݨ کرو ݙیکھݨ۔ اتھوں والے ڈی پی او ٻیٹھے، ایس پی ٻیٹھن، سارے ٻیٹھن، لیکن کہیں چیز دی جرات نہیں، پاور نہیں، ݙر کول جیڑھا نا ٻاہر نہیں آندے۔ شام توں بعد تاں گشت نہیں کریندے انہاں ڈاکوآں دے ݙر کول۔ حالانکہ او جیویں سندھ وچوں گݙیاں آندیاں سندھ آلیاں، انہاں کوں بارڈر دے اتے روکن، انہاں دی کانوائی بݨاون، 200-250 گݙی دی، اڳوں پچھوں پولیس دیاں گݙیاں ہوون، انہاں کوں حفاظت نال جیڑھا نا اڳاں بارڈر تے پہنچاون، کیوں نہیں پہنچیندے؟ تنخواہاں نہیں گھندے ٻیٹھے؟ ہک ہک گݙی 35-35، 40-40 ہزار روپیہ تے ٹول پلازے ݙیندی ہے۔ کتنے اے روٹ بݨدا ہے، اوندے تے ٹیکس ݙیندی ہے۔ اس توں علاوہ انشورنس ہے، اس دا وی گورنمنٹ ٹیکس گھندی ٻیٹھی ہے، ٹوکناں the tax گھندی ٻیٹھی ہے، فٹنس سرٹیفکیٹ تے ٹیکس گھندی ٻیٹھی ہے، روڈ the tax علیحدہ گھندی ٻیٹھی ہے، جیڑھے ٹریفک دے چالان تھیندے ہن انہاں the tax علیحدہ ہے۔ ہک ہک گݙی کول مہینے دا یقین کرو لکھاں روپے اے ٹیکس وصول کریندے ٻیٹھن، لیکن انہاں کوں سیکورٹی نہیں ݙیندے۔ کیوں نہیں ݙیندے سیکورٹی؟ انہاں کوں سیکورٹی ݙیوݨی چاہیدی ہے نا۔ سیکورٹی ناں دی کوئی چیز ہی کونی۔ مہربانی کرو، سارے ادارے والے، میری گزارش اے ہے کہ انہاں ڈرائیور بھراواں کوں، غریب طبقہ یار، انہاں کوں تحفظ ݙیو۔ جی دوستو، اے ہئی اڄ دی ویڈیو۔ کل انشاءاللہ نئی ویڈیو دے نال ملسوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔